Alisema mahakama alisema nimeingia na demo bana arudika na suti ya wala washtaki yo fedha ngojwangu ya yo da vilipo ya ndani ya he portfolio ya he ya fedha hile abo mapesa ya jia ya viwa zimba wani manando kama si juwa e mapesa ya viwa zimba na baki ya kigereza hiyo Eximba que pode. Aí a cara bunda dele louco refletindo o chulo. Pensei assim. Chega eximba que dá que beleza. A la fu, uma festa que a gente ocorre. Cadê a dele? Uma festa que a gente ama eximba que a gente. Zamduan, السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. Karib karib mam dawkam ziani karib karib
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كويس يا هندانين دو سامي هانا. وكان كبرنا وكان وزيمة. كبرنا وكان هندانين وانو رانغو ويتير. إلي هانز أرجل تيف وشابو وانا هاتو. وانا ناشو هاتو. أما عم جوي كي هاتو نيمه هلا أبى سينون دو وانا ووكاوشين دو وسولي بانو بمجانو وبابا هاتو. إنغيا أم هي وبابا ودهوني هون. Ikao imbaba hebinti rimbiza uba anuyo porasedi mdohoma. Sha haamrisha yusufla shafinanga ya ukaya ya kema kamu. Ya uniseze nongozi inu ebengu ya unga mjomboka yusufla shafinanga. Na mwana nyanyi mwana nyasi bakaramad. Nana Hamed Ibrahim wa roda hini huu. Wanilathi mishabanu kwezi ni mwambie ni shariparabana. Nalu karipara nabanu, karipara nabanu hanugo za khere. Aukaba pari hanahandola. Himu wana mwana mshuwa himu wana nyasi aliwa mdohoma. Nane mwana wena mvumbwa banu, ya ukaya gila timu orje banu, orje vike mashahidi, utumendo la iyo, haka wari kanzari teshefu mwishopa na hapa sayo. Yungengari mbao mnyezi mkwari nketafika, haka nyoro mloba nungi onsipia, nyoro mwasababishale dahulino, nyoro waroho nzima nasi, yungengari wende mani kaa urikurubishu wabanu, orje vike teshefu mwishopa banu. Kutaso wari, mwana wengu jomda na baumbira tengodahe wajuja banu, bali ya banu, kisha nyoro mwahaja banu, nyoro wadaho ni hono, raka mkaribishani, mche mshudeza nongozi ya. Baramba mnyezi mgari nke taufike jumuanda laini kena kheru Kwa bakiba wa hundu wanda wa khairu Inshallah Mungu nuru mwakwezi na likibani mnike nivano kwezi wa salamu alaikum Alaikum Nusei kutone kwezi? Yo Mungu hezo kwezi yae Unjiyeba nisi wa suliba nura witera ijare Si honda ananim baba Wahe mwana mshe Hari mo telefone harafu hani wakili hani ga udwa mana wa umbiza imana hane ne wana woi doshare langu na mtume hata timuzisa e mahari shaba aliaze ndongo za mvidi ya uhafilifu shati mshukuria tena baadhi ya yokaya ngena wa madwamana wa munga bide zaaye hambaze rugongi zo hono shauri sa rihonda na ne mahari ya yoka blazimu itekele yo harma kutuwa tindikahi ya hemona wali abonge ngariga bideo ka bakar madi akiri ari ya babu riha jaba izo bora patsido wa yuwa abo ngari sana ba siso tipi ya ngari shukudia wa ndola yini lakini boyo haruma e mashahidi wa kishari anya wa ndo wala ngazio mashahidi maiji ngari shukudia wa ndola yini abo sonsipia ngari joka uzi shukudia maudu sakia amurubini abunge abo inshallah mbudu rasulisha wana wanu wazi hindi watu chamkaba maudu sakia ma inshallah shari salmihe nasina hu ya rabbal alamin wajile kendo la jema ya unuono na maisha na utukufu na ujamalifu Rijali wasule wa harmada swala ngaziga renera zitimizi ha khaira kam Bismillahirrahmanirrahim.
إنما أحب النكاء من أدب إلي وحب النكاء وأوعد فقال تعالى ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال تعالى يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء اتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم اجعلنا من الفائزين أزوجك من إمرات ما أمر الله به عز وجل من إمساك بمعروف أو تسريهم بإحسان أحمد علي صالح لبيك سيحسنغانيا نحديجا سيدي مدو هوما هيدو شريعة لمغنا مدومة وكيناي هزي مسجد هنيه مدواناو مدواني هزي مسجد هنيه سيكوبادي سيسنغانيها نحديجا بنت سيدي مدو هوما هيدو شريعة لمغنا مدومة نكيناي هزي مسجد هنيه غرلواناو رلواني هزي مسجد هنيه أزوجك من امرأة بمهر كذا وكذا أحمد علي صالح لبيك سيفسغانيا نحديجا سيد مدوه ومها مهر يبارا لذهب سيقبالي سيسغانيها نحديجا انت سيد مدوه وما همهر يبارا لذهب بارك الله فيك ولنا ولكم بالقرآن العظيم بركة محمد صلى الله عليه وسلم نصف الله العظيم لي ولكم والوالدين ولجميع المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم وإلى حضرة النبي المصطفى الفاتح اللهم اهدنا في من هديت وعافنا في من عافيت وتولنا في من توليت وبارك لنا من الخير فيما أعطيت وقنا وقنا يا ربنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من عاديت ولا يعز من عاديت تبارك ربنا وتقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا الأخوان الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من أزواجنا وذريتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله كل الحمد رسول الله الله وتمام والصلاة القائمة آتي سيدنا محمد الوسيلة والفضيلة والذرية العالة الرافعة ذات المقام المحمود الذي وانتوي أرحم الراحمين إنك لا تخلف ميعاد وصلى الله عليه وسلم وعلى آله وصحبه وسلم. نعم سهو تقبى بيشاء إيام رمشاء هو كيدو شريع لم ودمتوس مكاي هزم زجل هني غم لواناو لواني هزم زجل هني yona faida e kawandu ani banundo oda e inurizi nyezi mungundo unjua e kasama ya ndo oda shahre shele zwa ukaya mbrake na mdumu shahe hazema zikuli hani
ولا وانا ولا وانا هزم زي اللي هني اني ابونغا بو فايدا هو كاي كاي ريدي كنا ما جزهيس ملا وانا هرهنا بس نتعب بس نمشاكا وينينا ونمانا نيونزياني يوغو همبا امبابي باهتا يمدومشي يوغو همي امبو كان سيني تيكينا دونغا بالا المسال هاوي وي كاكو سينان جينا يوندفاي كذلك ابو زندولا زهاد زندولا زفامي زمجمزيما زنسنزيما نم تفضل لكويز يعني يعني ملومو دولاني رواجو كاهو جاري دوستهي اندو غويان دولا باين دولا اندونغو نكو هادي ساليسي بانغا مجو همبوكا هاينا مجو تجو فانيا دولا يكي شاليا يمتقوم نتومي كان همتو من مرضو تاكيا أبوغي ودم شاهم رمولا باسا ودو دو سواري فهيد مكوندو وانزاو wala go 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 hum nika bi ya ki shari hanya sham si lo ren di sham si sabu du wala yauduhu hifidhu ma wa huwa al ladhi fadla wa khairul hafi wa rahmul rahimin wa wal kayfa kadha wa assalamu alaykum wa rahmatullahi wa rabbi ala kulli shay'in hafi wa indana kitabul hafiz kullu awabin hafiz an ala kulli hafiz hafiz la sokuba ibadut وإنه لحافظون لهم معاقبة بين يديه ومن حفظه يفدنا من عبد الله الله حفيظ عليم وتعليم بيقين إن كل نفس لما عليها حافظ بل هو قرآن مجيد في لهم معفوظ وقوله تعالى فلتولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم نجم نقول من كلمة عائشة نمو يشيل زالو نمو نكلم زايا نم عادي نمي سفارة يا ولد أنا ورجالي وترى ما زمقول نمتون أبوك قال لي مساهل عشان نمو كان قاعد نزوم رجابا وينزا هم قدو كم لا تبالي يا ما يا بباليدي أو تبالي لا تبالي اللهم لا نستعفذك آمين يا زكريا الدولة يا بومبا يا زكريا الدولة يا بومبا بانغوري غولي آمين آمين تافيكي كم غابين إن شاء الله كم غابين زيان باراكا نعم إن شاء الله أم عبد الله Malina
Gabo wenza mali na wenza wanduo wenza bahati Wawatendea awe wanralia Zawi haja karibu nji Wadao nido na imana angu ni mle lao Yeshe la zede nebipati wao Angabo wenza mali na wenza wanduzi wenza bahati Non, c'est bizarre. Non, c'est bizarre.
Thank you.
I'm going to go to the camera.